بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. بلا تاخیر میں اب دعوت خطاب دیتا ہوں محترم المقام عزت مآب شیر راوی نوجوان بزرگوں کے دلوں کی دھڑکن قاری قرآن واضع شری بیان واضع خوش الحان حضرت مولانا قاری محمد یاسین بلوچ صاحب حافظہ اللہ تعالی. وہ اپنے خیالات کا اظہار فرماتے ہیں محترم مقام عزت مآب قاری قرآن حضرت مولانا قاری محمد یاسین بلوچ صاحب حافظہ اللہ تعالی مواعظ حسنہ سے ہمیں مستفید فرمائیں گے. الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله ومن يزلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو سارے نو مسلمان بنایا. اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے قرآن حدیث سماعت کرن واسطے اپنے پیارے سہنے گھر دے اندر جمع ہون دی آون دی بہن دی توفیق عطا فرمائی. اللہ پاک دا بہت بڑا احسان ہے
کہ جس رب نے امام اعظم، قائد اعظم، خطیب اعظم، مرشد اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا امتی بنائے، مسلمان کون ہے؟ ہر کوئی اپنے آپ نو مسلمان ہی آندا ہے، جنہاں کلمہ پڑھ لیا ہوئے وہ مسلمان ہوندا ہے، لیکن اصلی مسلمان کون ہے؟ توجہ بڑی چاہیے، من سلیم المسلمون من لسانہ و یدہ، اصل مسلمان وہ ہے جن دے ہاتھ تو تے جن دی زبان تو کسے مسلمان نو تکلیف نہ آوے، یعنی مسلمان بڑا ہی پیارا بندہ ہوندا، اصلی مسلمان سانو بن جانا چاہیے۔ میں اگر تھانوں کہاں گا نا کہ مسلمان ہو جاؤ تو تسے میں نہ لڑ پاؤ گے، اسے کوئی کافر ہیں سن مسلمان آنا، اللہ پاک نے خلیل اللہ نے فرمایا اذ کان له ربه اسلم، سبحان اللہ، ہولی کیوں ہے؟ سبحان اللہ، ہولی ہونی بھی چاہیے کیونکہ ٹھنڈ بڑی ہے، لیکن جویں جویں سبحان اللہ پڑھتے جاؤ گے نیکیاں ودیاں جان گیاں، ایمان ودا جائے گا۔ اے سبحان اللہ ایک واری پڑھو تے 90 نیکی مل دی ہے، جنہوں 90 نے کی چاہی دی ہے او سبحان اللہ ضرور پڑے تے جندیاں نیکیاں کافی ہو گئیاں نو دڑ وٹ جائے۔ ایک گل ہور سن لو، جڑا بندہ دنیا دے اندر جتنیاں نیکیاں کر لوے گا او زیادہ فائدہ ہوئے گا، ایک نیکی چھوڑ گئی ماں کام نہیں آئے گی، ابو نے کنے کی ایک بھی دیونی نہیں ہے، بیوی بھی آکھے گی میری تو شادی کوئی نہیں ہوئی تو کون ہے مینو بیوی آکھن والا، او کاڑے دے باسیو عبدالغفور کبو کلونی چان والو، او صدیقی صاحب دی کانفرنس بان والو، یاسین بلوچ نو سنن والو، کاری کلیم اللہ مجاہد انہاں دی کانفرنس جان والو، انہاں دی مسجد جان والو، اور رب دا قرآن سنن والو، توجہ چاہی دیئے پیارے بھائیو، جدو ایک نیکی تھوڑ گئی کسے بھی دینی نہیں، آج نیکیاں بھی کمان دے جاؤ تے قرآن بھی سن دے جاؤ تے نیکیاں بھی مل جان گیاں، قرآن بھی سنو گے اے الگ نیکی ہے، سبحان اللہ پڑھو گے 90 نے بھی نیکی الگ ملے گی، پھر جدو قیامت دا دن آئے گا اللہ ایک ایک نیکی نو سامدا رہندا ہے، قیامت والے دن ایک نیکی نہیں ملے گی 90 نیکی ملے گی، ان دا وزن کنا ہوئے گا؟ سبحان اللہ چاہی دیئے، ایک واری تو کاری یاسر بلوچ دے گے 14 صدی دے اندر 2000 وی دے اندر اور مارچ دی 12 تاریخ دے اندر جمعہ رات دے دن عشاء تو بعد بلوچ دی تقریر ہوئی آئی، تو سبحان اللہ ایک واری پڑھ لئی آئی، رب نے تیری سبحان اللہ لکھ لئی آئی، اللہ تینوں 90 نیکیاں انج لٹائے گا، فرمایا ایک ایک نیکیوں پہاڑ جڑا جسم دے کے جڑا پہاڑ بھاری ہوئے گا، اوڈی ایک ایک نیکی بھاری ہوئے گی، جدو 90 پہاڑاں دے برابر تینوں نیکیاں واپس آئیاں تو پھر ہاتھ مارے گا، کاش کہ میں بار بار سبحان اللہ پڑھدا رہندا، کمال رتبہ سبحان اللہ دا،
اے اللہ دی شان ہے تے رب دی شان اگر بلند وی ہو جائے تے کوئی حرج نہیں ہے اچھی آواز نال ٹیٹ ہو کے ہاتھ دوویں کھڑے کر کے ذرا دے سبحان اللہ اللہ دیو میرا پیارا ابراہیم مسلمان ہو جا تے اینج نہیں آخیا اللہ میں مسلمان پہلے کوئی نہیں مسلمان یا کہنے لگے اسلم تو میں مسلمان ہو گیا للہ رب العالمین میں بیوی واسطے فرما بردار نہیں میں اولاد دا فرما بردار نہیں کیونکہ مسلمان دا مانا فرما بردار میں اولاد دا فرما بردار نہیں میں برادری رشتہ داراں دا فرما بردار نہیں میں اپنی بیوی بچیاں دا فرما بردار نہیں میں اپنے بادشاہ دا فرما بردار نہیں میں اپنی قوم دا فرما بردار نہیں میں اپنے دل دا فرما بردار نہیں کچھ لوگ نبی دی نہیں مندے قرآن دی نہیں مندے حدیث دی نہیں مندے او ہیں بھی مسلمان آج جیندے بھی پھردن اور او دل دی مندن انہاں دا نعرہ کی ہوندا ہے میری مرضی میرا جسم اے پھر نعرے وجندن اے گل غلط ہے جے مسلمان ہو تے پھر اینج نہیں نعرے چل دے ہائے مسلمان ویکھنا نے تے ابراہیم نو ویکھ لو کہنے لگے اسلم تو میں فرما بردار ہو گیا کندے واسطے رب العالمین رب کے لیے ہائے رب جتھے آکھے گا جو آکھے گا جیوے آکھے گا جس طرح آکھے گا جس ٹائم آکھے گا جو آکھے گا میں کردا چلا جاواں گا میں دل دی نہیں مننی میں رب دی مننی ہے میں لوگاں دی نہیں مننی میں اللہ دی مننی ہے میں برادری دی نہیں مننی میں دل دی مننی ہے میں برادری دی نہیں مننی میں رب دی مننی ہے اونوں کہندن مسلمان ہائے میرے پیارے بھائیو پھر اللہ نے کی آکھیا اللہ نے ایک دن کہہ چھڑیا اللہ درو میرا پیارا خلیل جی رب جلیل کی آڈر ہے آڈر ہونا چاہیے دے ہائے ساری عمر خلیل اللہ نے بھی انج نہیں آکھیا اللہ کی کرنا ہے یا کتھے جانا ہے انج نہیں پوچھیا جو اللہ کہندا گئے او میں کر دے گئے اینو خلیل اللہ کے اندر آئے جی میں میرا پیارا نبی صلی اللہ علیہ وسلم ہے میرے نبی دا یار صدیق ہے فرمایا صدیق چلیے فرمایا ٹھیک انہیں جانا ہے فرمایا ٹھیک سفر طویل ہے فرمایا ٹھیک او لک لک جانا غارے چوں فرمایا ٹھیک او سدا ثابت ٹھویں لڑ جان فرمایا ٹھیک مدینے جانے فرمایا ٹھیک آونا کوئی نہیں فرمایا ٹھیک اینو کہندے صدیق آئے صدیق بننا بھی اوکھا بڑا ہے جنہ ساری عمر نبی نو آکھے ہی نے کتھے یا کدوں اے جنہی آکھے ایویں اللہ کہہ رہا ہے اسلم تو او میرا پیارا ابراہیم مسلمان ہو جا مسلمان ہوئے آئے گور گل سنیا جے اٹھ دے نہ کدے اندر نہ کھیل ہوندی ہے مالک بٹھا دیندا ہے اٹھ بہ جاندا ہے مالک اٹھا دیندا ہے اٹھ اٹھ جاندا ہے مالک ٹور لیندا ہے اٹھ ٹر پوندا ہے مالک لد دیندا سامان اٹھ لدا لیندا ہے مالک اتار دیندا ہے او وری نوں اتروا دیندا ہے اینو کہندے مسلمان او میرے پیارے بھائیو جسم ہے تا تیرا جسم ہے تا میرا جسم ہے تا صدیقی دا جسم ہے تا سنی دا جسم ہے تا وہابی دا
جسم ہے تے بریلوی دا جسم ہے تے دیوبندی دا جسم ہے تے شیعہ دا جسم ہے تے مولویاں دا جسم ہے تے قاریاں دا جسم ہے تے خطیباں دا جسم ہے تے ادیباں دا جسم ہے تے امیراں دا جسم ہے تے غریباں دا جسم ہے تے کالیاں دا جسم ہے تے گوریاں دا جسم ہے تے عربیاں دا جسم ہے تے اجمیاں دا پر بنایا کائے उची नहीं बोले मूंगिया की मजलस लगती है वो बनाया काए जिसने बनाया है हक भी आंदा ही है जिन्हें यह आछड़िया बना के बत्ती वजाई तू وطوری سینین وهذا البلد الامین لقد خلقنا الانسان في احسن تقویم بنانے والا اللہ جے نعرے مارن والو جسم اللہ بنایا ہے زمین اللہ دی ہے تینو رب نے بنایا ہے سار رب نے پایا ہے جو انی رب نے دیتی ہے نعمتا رب دیا کھاندے ہو اور اللہ دے سمانت لے راندے ہو گڑیاں رب دیا دیتیا جھوٹ دے ہو اور سار رب نے دیتے نے کلمہ رب نے دیتا ہے قرآن رب نے دیتا ہے دین رب نے دیتا ہے اسلام رب نے دیتا ہے نبی رب نے دیتا ہے مکہ رب نے دیتا ہے مدینہ رب نے دیتا ہے فردوس رب دیوے گا لیکن یہ جنہ کہے میرا جسم تے میری مرضی کا جسم تا میرا ہے پر بنایا خدا نے ساری عمر قانون چلے گا تے رب دے قرآن دا چلے گا یا مصطفیٰ دی حدیث دا چلے گا انہوں کہیں دے جے مسلمان ہر بندے مسلمان ہوں دے نہیں میرا رب کہنے لگا جی او پیارے ابراہیم آنکھیں آئی کہ میں مسلمان پھر من گل اللہ کے فرمایا جڑا میں بچہ دیتا ہے اسیاں سال بعد انہوں جنگل چھڑ گیا دلتا نہیں کردا نور نظر نو اکھیاں تو جدا کر دے ماں پھر بیوی نو چھڑ گیا اس ویلے مکے دی حالت کوئی مکان نہیں کوئی دکان نہیں کوئی حویلی نہیں کوئی شہر نہیں پاس لمبا چوڑا ذخیرہ بھی کھان پین واسطے نہیں ایک پانی دی مشک ہے ایک کھجورا دا تھلا ہے اسمان دے نیلی چھت دے تھلے بیٹھا کے تے جا رہے نے دور نکل گئے اوٹ لے کے کہنے لگے ربنا کئی دعا کیتی خلیل نے اللہ جی میں آکھے میں ہویا پہ آئی کیوں اے جسم میرا تو بنایا ہے میری مرضی نہیں چلنی مرضی تے تیری چلنی ہے او ابراہیم دی زندگی تیرے میرے واسطے نمونہ ہے کہ نہیں دو نبی ایسے نے جنہ دی عمر تیرے میرے واسطے نمونہ ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ الحسنہ پوری عمر میرے نبی دی رات میرے نبی دی دن میرے نبی دے لیل و نہار میرے نبی دے ظہر میرے نبی دا عصر میرے نبی دی مغرب میرے نبی دی عشاء میرے نبی دی صبح میرے نبی دی تہجد میرے نبی دی اشراق میرے نبی دی شادی میرے نبی دی غمی میرے نبی دی او میرے پیارے دوستو سا
ساری عمر میرے نبی دی زندگی تیرے میرے واسطے نمونہ ہے کہ نہیں؟ اچھی بولو ہے کہ نہیں؟ تے میرے نبی دے پاس ایک عورت آ گئی ہے ان دا نام کی ہے مائی خولا پریشان ہو کے آئی ہے ہولی ہولی گلا کر دی ہے کان دے وچ آندی ہے پیارے نبی جی میرے نبی نے فرمایا جی اما رانی کول امی عائشہ بیٹھیاں نے او فرما دی مائی خولا دی گل میں نہیں سنی او ڈر دی آن کے آخر عورت ہے کل نو تانا نہ مار چھڈے ہولی جی کرنے جاندی ہے سونے بہو پریشان بہو غم زدہ حل کرو فرمایا کیویں آئی ہے اکھے میرے بندے نے مینو ماں کہہ چھڑیا ہے جڑی شریعت چل رہی آئی ان دے تاں اس ویلے جڑا ماں کہندا او طلاق ہو جاندی آئی آدھی ہے بڈھی ہو گئی عمر وڈیری ہے حسن رہ کوئی نہیں گیا طاقت مک گئی نے باپ بھی فوت ہے برا بھی فوت ہو گئے میں صرف بچے لے کے بیٹھی ہاں اج میرے بندے نے مینوں ٹھنڈا ماریا پیارا محمد میرے مسئلے دا حل کرو میرے نبی نے آکھیا میرا جسم بھی میرا نہیں ہے مرضی خدا دی ہے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحا چودہ طبقہ دا سردار نبی ہے کسے نو رب خلیل اللہ کہہ رہا ہے کسے نو رب ذبیح اللہ کہہ رہا ہے کسے نو رب روح اللہ کہہ رہا ہے کسے نو رب نجیح اللہ کہہ رہا ہے کسے نو رب کلیم اللہ کہہ رہا ہے کسے نو رب کچھ کہہ رہا ہے جدو تیرے تو میرے نبی دیواری آئی امام کہنا دیواری آئی والی بتہا دیواری آئی شمس الضحا دیواری آئی عبداللہ دے چند دیواری آئی شیما دیویر دیواری آئی بدر منیر دیواری آئی سراج منیر دیواری آئی ساری کہنا دے پیر دیواری آئی تو میرا نبی پاک نو میرا رب آدھا ہے اے تو میرا حبیب اللہ بڑھ کے آیا ہے میرا نبی چلے تو قرآن بڑھے میرا نبی اٹھے تو قرآن بڑھے میرا نبی سمے تو قرآن بڑھے میرا نبی بولے تو قرآن بڑھے میرا نبی چلے تو قرآن بڑھے میرا نبی مکیوں باہر جاوے قرآن بڑھے میرا نبی پہاڑ تے جاوے قرآن بڑھے میرا نبی مدینہ جائے قرآن بڑھے میرا نبی عرش تے جائے قرآن بڑھے واپس آئے تو قرآن بڑھے دوبارہ مکے جائے تو قرآن بڑھے زلفا کھولے تو قرآن بڑھے منہ چ بولے تو قرآن بڑھے ایڈا اچا نبی ہے ایڈا اعلی نبی ہے اتنا عظیم نبی ہے اتنا کریم نبی ہے خلق عظیم نبی ہے رحمت اللہ العالمین نبی ہے جن دے اشارے تے جنت دے اٹھ دروازے کھل جان گے او میرا نبی آدا ہے میری مرضی نہیں ہے اللہ نے شریعت بنائی ہے اس رب نو ٹیلی فون کر تیرے مسئلے دا حل اللہ کول ہے میں میری مرضی نہیں میں تے اپنی مرضی نال کدی بولیا وی نہیں اے نبی کہن دے آیا ہے میری مرضی ہائے سونے مدنی پیر دا نا سن کے سو رب دی سینا ٹھر جاندا کیویں نبی دی نعت بیان کراں کیویں نبی دی نعت بیان کراں لکھ وار درود سلام پڑھا او دی نعت دی انج مثال کہاں جویں اٹی تو یوسف مل لوا او دی شان بلند کمالی ہے اونوں ملیا رتبہ عالی ہے اوندا پتھرا وی کلمہ پڑھیا ہے میرا وی لولو ٹھر جاندا
ہاتھ کھڑا کر کے سبحان اللہ چاہیے آسمانہ دے سورج نور تے شمعاں نوں ڈبنا پیندا اے مسد کے سنے دے سورج تو جڑا ہر ویلے چڑھیا رہندا اے او میرا مدنی پیر نرالا سی میرا مدنی پیر نرالا سی ایک آ گیا دودھ پیالا سی پہلے رج رج دیوے مریداں بعد چ گٹ بھر جدا سن مدنی پیر دا نا سن کے سو رب دی سینا ٹھر جاندا ایک حکیم علاج نو آیا سی میں علاج کرن آیا فرمایا کرو علاج او آندا جی بیماری دسو میرے نبی نے خطبہ پڑھیا انہیں کلمہ پڑھیا آندا کیسا پیارا محمدی دوا خانہ جتوں دو بڑیاں ملیاں ایک نال شرک دی بیماری چلی گئی ہے دوئی نال توحید والی شفا عطا ہو گئی ہے ایک حکیم علاج لو آیا سی سنے ایسا سن سنایا سی دو بول جنہیں سن خطبے دے او دا ساری حکمت ہر جاندا ایڈا اچا نبی ہے ایک حبیب اللہ نبی ہے ایک خلیل اللہ نبی ہے ساری عمر نہ خلیل اللہ نے آکھیا میرا جسم تے میری مرضی نہ حبیب اللہ آکھیا میرا جسم تے میری مرضی او میرے پیارے بھائیو ہائے ہائے اللہ کہنے لگا میرا پیارا ابراہیم تو آپ نے آکھیا میں مسلمان ہاں جی جی مسلمان ہاں جیڑے بچے نو چھڑ کے آیا ہے ہن 12 14 سال دا ہو گئے ہن بچن رکن لگ پیا ہے ادوں زیادہ خوشی ہوندی ہے ابو نو کہ میرا بازو بنے گا آئے ہائے فرمایا بنیا انی ارا فی المنام انی اذبح کا فن میں آکھیا ہوئے اللہ نو کہ میں مسلمان جیڑا مسلمان ہوندے اوندی مرضی نہیں چلدی مرضی رب دی چلنی ہے تینوں دتا وی رب نہیں ہے او تینوں جنگلاں چ پالیا وی رب نہیں ہے میں تے مہینے بعد عراق جو آ کے ملاقات کردا رہا او تیری اللہ نے شان بنائی ہے سونیا او پیارے ہن کی تیرا ارادہ ہے ہائے ہائے کہن لگے یا فل مات مر ستا جی دنی الشا اللہ من الصابرین اینو آدھے دے مسلمان نعرے مارن والیاں مسلمان نہیں آندے بازارے چان والیاں مسلمان نہیں آندے آئے آئے دے مسلمان اللہ اللہ ہن کی ہو رہے ہیں باپ نے چھری لے لئی ہے ذبیح اللہ ذبحاون واسطے لیٹ گیا ہے مسلمان بننا کوئی آسان بھی نہیں آئے جویں رب آکھیا ہے جو رب آکھیا ہے جس طرح رب آکھیا ہے کہہ سکدے ہیں اللہ نو یا دے نہیں نا جے دے دیتا سی پھر جنگل چھڑا دیتا ہی جے رب نے بچا لیا ہے 15 16 سال مر ہو گئی ہے ہن
نہ چھریاں پیرو بھلا کسے نے کدی باپ نے بھی اولاداں نوں ذبح کیتے انج کہہ تو سکدے آن کے نہیں ہائے اللہ کیسا پیارا خلیل اللہ کیسا ذبیح اللہ او لیٹر او ذبحون واسطے تیار ہو گئے اے ذبح کرن واسطے تیار ہو گئے تے رب اج پیا کہندا فلما اسلم وطلعوا للجبین آج میرا خدا راضی تھی جائے او خلیل میں تینو سمجھ گیا تو واقعی مسلمان ہے تیرا بیٹا بھی مسلمان ہے او پیارے او ذبح کرن واسطے کوئی باپ تیار نہیں ہوندا دل دی نہیں مننی منی کندی ہے خدا دی بلا اپنے آپ کوئی بچہ کہہ سکتا ابو مینو ذبح کر دے او جے اسماعیل نے منی ہے تے کندی منی ہے جڑا دل دی نہ مننے رب دی مننے اونوں کہندا مسلمان تا رب کہندا ہے فلما اسلم اے دونوں مسلمان نے سبحان اللہ ہائے اسماعیل نے بھی آکھیا ہے میرا جسم ضرور ہے پر مرضی رب دی ہے اللہ جے تو چاہنا ہے مینوں ذبح کروا دے میرے باپ تے تو راضی ہو جائے مینوں ذبح ہونے جو کوئی دقت نہیں میں تے صبر والا بنا گا تھوڑی دیر ٹھہرے اللہ دا میرا خلیل اگ دے وچ چھال مار سچی گل کرے اج اگ بلدی پئی ہوے 40 دن لگ گئے ہوں اتنی اچھی آگ چلی گئی ہوئے جڑا سب تو اچھا پرندہ ہے وہ تو گزرد ہے تو فوٹ بار یعنی خودو بان کے گر رہے ہیں پرندے اتنی اندھی اچھی ہیٹ آئی لمی چوڑی آگ بڑھدی پئی ہے خلیل اللہ نو رب باندھا ہے چھاڑ مار دے آگ سکتے آن اللہ بلا اپنے یارہ نال کوئی اینج بھی کرتا ہے کدی میں نوانا ہے بال نو چھڑا جگلا دے اندر کدی میں نوانا ہے ذبح کر دے آج میں نو آکھ رہے ہیں اور تیرا نا لین والا دے میں میں نو پیانا ہے ساڑ جاؤ بیچ چھاڑ مار جاؤ کہیں در اللہ جی جے تو آکھ نہ ہے دے چیخا کوئی بڑی شے نہیں میرا رب بڑا ہے میں جا رہا انہوں نے چھاڑ ماری ہے کہ نہیں ماری آئے کی ثابت کیتا خلیل اللہ نے کہ جسم تے میرا ہے پرندے تے مرضی خدا دی ہے انا اللہ اکبر ایک ماں آئی ہے پتہ لگیا ہے کہ بیٹا گم ہو گیا ہے انشاءاللہ کسے دا لال گم نہ ہوئے رو رو کے یعقوب نبی نبی میں ہو گیا انشاءاللہ کسے دا لال گم نہ ہوئے ہائیو میرے پیارے دوستو او اکاڑے دے باسیو او غفور کلونی دے باسیو توجہ چاہی دیئے او آئیے غم زدہ بڑی ہے جواب ملیا تیرا تے بچہ گم ہو گیا ہے ایڈی وڈی پریشانی ہے تیرے تے بال بکھر جانے چاہی دے آن تیرے تے کپڑے دوپٹے اڑ جانے چاہی دے آن تو تے غم زدہ روندی روندی آنا آدھی ہے میرا بچہ گم ہو گیا ہے میرا حیا ایمان تے گم نہیں ہویا اس غم دے عالت دے اندر بھی انہیں حیاء برقرار رکھے ایمان برقرار رکھے ایک وقت ہے میری ماما بہنا تھے ایک بھائی آگیا نبی دے زمانے دے اندر کالا جا رنگ ہے چھوٹا جا کرتے غریب اتنا ہے کہ نہ سونے دی مدری ہے حق بہر دین واسطے نہ چندی دیئے نہ لوے دیئے تو سونے نبی نے فرمایا جا جلابیب جاؤ میرے پیارے
فلاں گھر انصاریاں دا انہاں دے کو ایک لڑکی ہے میرا پیغام دے کہ رشتہ دے دیو تے جدوں انہاں نے ویکھیا او اماں وی پریشان ہے باپ وی پریشان ہے کہ رشتہ پسند نہ آیا بیٹی بول کے آندی ہے ابا جان میری مرضی نہیں چلنی مرضی تے نبی دی چلدی ہے تے یا رب دی چلدی ہے اپن اطاعت مصطفیٰ دی کرنی چاہیدی ہے اینو نہ ویکھو بیجڑ والے نو ویکھو مسلمان آئے میرے پیارے بھائیوں تو جو چاہی دیئے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے ایک دن حضرت عمر رضی اللہ تعالیٰ نے کہہ چھڑیا عمر چار سال میرے طالب علم نے ایک ایک بندے نو دادا من کھجورا دے دیو مسند احمد دی حدیث ہے علامہ البانی نے اس حدیث نو صحیح کہ پیارے عمر تے پریشان ہو گئے ڈرن لگ پے کمبن لگ گئے آدھن جی سونے ہو جدو میں صبح نماز پڑھن واسطے آیا میرے گھر تین کھجورا دے دانے پے آن دو میرے کمرے نے اے چار سو بندہ ہے ایک ایک بندے نو دادا من کھجورا دے ویے تے چار ہزار من کھجورا بنن گیا سونے مینو ڈر پیا لگتا ہے جڑا عمر کدی نہیں سی ڈریا میرا نبی آندا ہے اوئے عمر دل دی مننی ای یا محمد دی مننی ای اوہ آدھا جی میں دے نبی دی منن واسطے کلمہ پڑھیا ہے فرمایا جلدی کر میری اطاعت کر چلے جا وہ چلا گیا گھر جدو گھر پہنچے تے بیوی اگواں دی ہے او میرے سر دے تاج اگے گھر آندے آؤ مسکران دے آندے آؤ اج روندے روندے آ گئے ہو تہاڈے چہرے تے مسکراہٹ کوئی نہیں ایندا مانا میری جنت جڑو ہے کوئی میتھوں غلطی ہو گئی ہوئے گی اج میرے سامنے مسکرائے کیوں نہیں نے او آندے نو او کرم ماریہ تیرا قصور کوئی نہیں اصل میں نو نبی دا ڈر آ گیا ہے بار چار سو بندہ کھڑا ہے جنوں میں چار چار او میں دادا من کھجورا دینی اپنے گھر تے صرف تین کھجورا پیان فرمان لگی نبی دا ڈر تے مسکرا پے اللہ برکت کرے گا بیوی ہو تو ایسی ہو او بیویاں بھی ایسی آن او اے جنے سی آدیا ساڈا جسم تے ساڈی مرضی او آدیا جسم بھی رب دا ہے مرضی رب دے رسول دی ہے جو چاہی دی ہے اصل سبحان اللہ تھوڑی کراچی چلی گئی ہے میری رفتار تے کافی تیز ہے لیکن تھوڑی رفتار بڑی ڈھلی ہے آخری گل ہے صبح میں سنانا نہیں کیوں کہ بے چسیوں سے نہیں لما چھوڑا سنائی دی نعرے تکبیر نعرے تکبیر جان مصطفیٰ اے میرے بزرگ ہیں تسی اچھی بولو سبحان اللہ ہاں کھڑا کر کے دے سبحان اللہ عورت کہندی ہے جدو بندہ رب دے نبی دی مندا ہے پھر برکت تھی ویندی ہے عمر نو آدی او کرمالیا تو مسکرا پو میری جنت بڑھ جائے گی کیونکہ جس عورت بندہ مسکرا پوے او جنتی ہو جاندی ہے میری جنت رکاوٹ نہ بنو اللہ برکت کرے گا حضرت میرا جب مسکرا ہے جدو ہسا نہ ڈڈ ڈ ہوے تے باہر 400 بندہ کھلا ہوے ڈیرے دار بندہ ہوے جڑا کدی بھی نہیں آئی تے کسے مہمان نو خالی بھیجیا تے چوہدری آدمی ہوے تے اون ہن ڈیرے تے پریشانی ایویں نہ ਮਾੜਾ ਜਿਹਾ ਮੁਸਕਰਾਏ ਡੇਢੂ ਨਾਚ ਹੱਸੇ ਬੀਵੀ ਆਦੀ ਹੈ ਮੈਂ ਤਹੱਜਦ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਵਾਸਤੇ ਉੱਠੀ ਹਾਂ ਫਿਰ ਮੈਂ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਿਆ ਉਹ ਜਿੰਨਾਂ ਦੀਆਂ ਮਰਜ਼ੀਆਂ ਰੱਬ ਦੀਆਂ ਚੱਲਦੀਆਂ ਉਹ ਜਲੂਸ ਨਹੀਂ ਕੱਢਦੀਆਂ ਉਹ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦੀਆਂ ਨੇ ہائے ہائے عورت دا مانا کیے بازار جان والی تے عورت ہی کوئی نہیں عورت دا مانا چھپی ہوئی چیز گھر بہ کے میں قرآن پڑھے سونے ہو پھر میں اشراق پڑھی ہے پھر میں دعا منگی ہے پھر میں جھاڑو بگڑ کے کمرہ کھلنے لگیا کمرہ کھلیا نہیں ہے صدیقی صاحب کمرہ کھلیا نہیں ہے سبحان اللہ جے کدی ہو جائے نہ ٹیٹ ہو کے تے تینوں جملہ دے دیا وہ آدھی ہے کہ جدہ میں زور دی دروازہ کھولیا تو دروازہ کھولیا تو جے ویکھیا چھاتا تھا کہ کھجوراں ہی کھجوراں نے
ਦੂਆ ਕਮਰਾ ਵੀ ਭਰਿਆ ਪਿਆ ਹੈ ਹਜ਼ਰਤ ਮਰਾਦ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ ਇਲਜ਼ੀ ਅੰਜਾ ਵਾਦਾ ਨਸਰਾਬ ਦਾ ਵਾਦਾ ਮੱਲਹ ਦਾ ਬਵਾਦਾ ਅੱਲਾ ਤੇਰਾ ਸ਼ੁਕਰ ਹੈ ਤੇਰੇ ਨਬੀ ਦੀ ਮਨ ਲਈ ਆਈ ਉਦੋਂ ਦਿਲ ਤਾਂ ਮੈਨੂੰ ਕਹਿ ਰਿਹਾ ਸੀ ਨਾ ਮੰਨ ਪਰ ਮੈਂ ਨਬੀ ਦੀ ਮਨ ਲਈ ਆਈ ਨਬੀ ਦੇ ਮੰਨਣ 'ਚ ਬਰਕਤਾਂ ਕਿੰਨੀਆਂ ਪੈ ਗਈਆਂ ਨੇ ਉਹ 400 ਬੰਦੇ ਨੂੰ ਇੱਕ ਇੱਕ ਬੰਦੇ ਨੂੰ ਦਾ ਦਮਣ ਖਜੂਰਾਂ ਮਿਲ ਗਈਆਂ ਪਿਆਰੇ ਨਬੀ ਦੇ ਕੋਲ ਦੌੜਦੇ ਗਏ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਕੀ ਬਣਾਇਆ ਖਜੂਰਾਂ ਦਾ ਅਖੇ ਜੀ ਦੋ ਕਮਰੇ ਭਰੇ ਪਿਆਣ 4000 ਮਣ ਖਜੂਰਾਂ ਦੇ ਦਿੱਤੀਆਂ ਅਜੇ ਵੀ ਲੱਗਦਾ ਜਿਵੇਂ ਖਜੂਰੇ ਕਿਵੇਂ ਕਿਸੇ ਉਠਾਈ ਨਹੀਂ ਹੈ ਇਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਜੇ ਮੁਸਲਮਾਨ ਜਿਹੜਾ ਮੁਸਲਮਾਨ ਹੁੰਦਾ ਹੈ ਉਹ ਇਹ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਮੇਰਾ ਜਿਸਮ ਤਾਂ ਮੇਰੀ ਮਰਜ਼ੀ ਉਹ ਆਉਂਦਾ ਜਿਸਮ ਤਾਂ ਮੇਰਾ ਬਣਾਇਆ ਖੁਦਾ ਹੈ ਇਹਦੇ ਤਾਂ ਮਰਜ਼ੀ ਰੱਬ ਦੀ ਹੈ ਯਾ ਰੱਬ ਦੇ ਨਬੀ ਦੀ ਹੈ ਰਜ਼ੀ ਤੂੰ ਬਿੱਲਾਹ ਰੱਬਾ ਵਬਿਲ ਇਸਲਾਮੀ ਦੀਨਾ ਵਬੀ ਮੁਹੰਮਦ ਨਬੀਆ ਉਹ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਦੋਸਤੋ ਆਖਰੀ ਗੱਲ ਸੁਣ ਲਓ ਅੰਮੀਆਂ ਸ਼ਾਦੀਆਂ ਨੇ ਕੌਣ ਹੈ ਸ਼ਾਹ ਸਿੱਧੀ ਦੀ ਬੇਟੀ ਹੈ ਸ਼ਾਹ ਕੌਣ ਹੈ ਸ਼ਾਹ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਪਿਆਰੀ ਬੀਵੀ ਹੈ ਸ਼ਾਹ ਕੌਣ ਹੈ ਸ਼ਾਹ ਹੁਮੈਰਾ ਹੈ ਸ਼ਾਹ ਕੌਣ ਹੈ ਸ਼ਾਹ ਜ਼ਾਕੀਆ ਹੈ ਸ਼ਾਹ ਕੌਣ ਹੈ ਸ਼ਾਹ ਤੈਬਾ ਹੈ ਸ਼ਾਹ ਕੌਣ ਹੈ ਸ਼ਾਹ ਹੁਮੈਰਾ ਹੈ ਸ਼ਾਹ ਕੌਣ ਹੈ ਸ਼ਾਹ ਉਹ ਮੁਮਨਾ ਦੀ ਮਾਂ ਹੈ ਸ਼ਾਹ ਕੌਣ ਹੈ ਸ਼ਾਹ ਸਵਾ 2000 ਹਦੀਸ ਦੀ ਹਾਫਿਜ਼ ਹੈ ਸ਼ਾਹ ਅੰਮੀਆਂ ਸ਼ਾਹ ਬਿਆਨ ਕਰਦੀਆਂ ਨੇ ਪਹਿਲੇ ਤਾਂ ਮੇਰਾ ਕਦੀ ਨਾ ਕਦੀ ਦੁਪੱਟਾ ਲੈ ਜਾਂਦਾ ਉਜਰੇ ਸ਼ਾਹ ਦੇ ਅੰਦਰ ਹਾਲਾਂਕਿ ਮੇਰਾ ਨਬੀ ਕੋਲ ਸੁੱਤੇ ਪਿਆ ਕੋਲ ਅੱਬੂ ਵੀ ਸੁੱਤਾ ਪਿਆ ਹੈ ਜਿਸ ਦਿਨ ਕਬਰ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਉਮਰ ਦੀ ਬਣੀ ਹੈ ਮੇਰਾ ਫਿਰ ਦੁਪੱਟਾ ਕਦੀ ਵੀ ਉਤਰਿਆ ਨਹੀਂ ਇਸ ਵਾਸਤੇ ਕਿ ਇਹ ਮੇਰਾ ਅੱਬੂ ਨਹੀਂ ਮੇਰਾ ਖਾਮਿਦ ਨਹੀਂ ਇਹ ਗੈਰ ਹੈ ਇਹਦੇ ਤੂੰ ਮੈਂ ਪਰਦਾ ਕਰਨਾ ਉਮਰ ਤੂੰ ਓਏ ਉਮਰ ਦੀ ਕਬਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਵੀ ਅੰਮੀ ਐਸ਼ਾ ਦਾ ਦੁਪੱਟਾ ਕਮਰੇ 'ਚ ਉਤਰਿਆ ਨਹੀਂ ਇਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਜੇ ਮੁਸਲਮਾਨ ਜਿਹੜਾ ਆਖੇ ਮੇਰਾ ਜਿਸਮ ਤੇ ਮੇਰੀ ਮਰਜ਼ੀ ਅੰਮੀ ਐਸ਼ਾ ਨੇ ਸਾਬਤ ਕਰ ਛੜਿਆ ਜਿਸਮ ਵੀ ਮੇਰਾ ਨਹੀਂ ਤੇ ਮਰਜ਼ੀ ਵੀ ਮੇਰੀ ਨਹੀਂ ਕਹਿੰਦੀ ਹੈ ਆਖਰ